avant le groupe nominal. Quand il placé, donc quand il placé, juste après, ou avant le groupe nominal, ou avant le groupe nominal. Le petit garçon, إذا هنا كنلاحظوا باللي l'adjectif qualificatif كاين مباشرة قبل من لو جروب نومينال. أولا مثلا les chaussures rouges, des chaussures rouges. إذا تاني هنا كاين مباشرة حدا الجروب نومينال. إذا rouge وهنا لو بوتي غارسون. إذا في هاد الحالة ملي ما كيكون بيناتهم حتى شي حاجة كيكون إبيتيت. يقدر يكون أيضا اتريبيو النوع الثاني. دونك اتريبيو إمتى تيكون اتريبيو؟ quand il est séparé par un verbe. Attribut quand il est c'est du groupe nominal par un verbe. نديرو مثال le garçon مثلا le garçon est gentil. إذن في هاد المرة كيفصل بيناتهم واحد لو فيرب. دونك هنا gentil هو l'adjectif qualificatif. أولا مثلا les enfants sont ravissants. إذن في هاد الحالة كاين تاني هاد لو فيرب اللي كيفصل بيناتهم. إذن كيتسمى اتريبيو في هاد الحالة هادي. ودابا غادي نشوفو لا كوز. اذا بالنسبه لي فراز كي اكسبريم لا كوز هما اللي كيكونوا مسبوقين يا اما مثلا باسكو ولا كار بويسكو كوم الى غير ذلك. اذا لي فراز كي اكسبريم كي اكسبريم لا كوز sont souvent précédés par يا إما مثلا parce que ولا car مثلا car ولا puisque أو لا comme أو لا à cause de مثلا à cause de زائد واحد لو نون. إلا درنا à cause de كنزيدو واحد لو نون à cause de un nom. ولا grâce à وكنزيدو حداها واحد لو نون. بالنسبة لهاد الآخرين ديريكت car puisque comme ولكن à cause de plus un nom ou bien grâce à plus un nom. إذا هذا بالنسبة لا cause. دابا غادي نشوفو la négation. Alors pour exprimer la négation, la négation, on utilise ne. Donc ne وكنقولوا le verbe ديالنا مثلا وكنزيدوها pas. إذا ne pas هي باش كنديروا la négation. ou bien et d'autres adverbes كنستعملوا بعض المرات des adverbes pour exprimer la négation مثلا comme ne jamais ou bien مثلا ne rien c'est qu'on exprime bien la négation. ou là ne plus تاهي كنديرو بها la négation. ne personne مثلا ne personne. ندير واحد ليكزامبل باش تبان لينا اكثر هاد لا نيغاسيون. مثلا نقولو je ne ferme pas la porte. Je ne ferme pas la porte à la clé مثلا ولا à clé.
إذا ne هيا ne هيا pas باش درنا la négation ديال le verbe fermer. Je ne ferme pas la porte à clé. وغادي نساليو هاد لا فيديو هادي بلا فوا اكتيف و لا فوا باسيف. اذا بالنسبه لا فراز اكتيف نعطيو واحد لا فراز اكتيف. لا فراز اكتيف مثلا لا ميتريس deux S corrige le cahier مثلا corrige le cahier. إذا هادي c'est une phrase اللي هي active. la maîtresse corrige le cahier. alors بصفة عامة شنو عندنا هنا؟ دونك عندنا ان سوجي اللي هو la maîtresse plus un verbe. عندنا un verbe au présent يعني مصرف في البريزون زائد ان كومبليمون دوبجي ديريكت اللي هو لو كايي. نشوفوا هاد لا فراز الا رجعناها في لا فوا باسيف. دونك لا فراز باسيف اشنو غترجع؟ اذا بالنسبه لا فراز باسيف غادي نقولوا لو كايي est corrigé par la maîtresse. يعني شنو دوز اس هنا. اذا منين حولنا لا فوا باسيف اشنو رجع عندنا ان سوجي باسيف. دونك سوجي باسيف زائد ماذا؟ زائد لوكسيليير اللي هو لو فيرب اتر في هذه الحاله. دونك زائد ان اوكسيليير زائد البارتيسيب باسي ديال لو فيرب. وهذا لو فيرب كوريجي راه شفنا بانه في البارتيسيب باسي كنزيدو او اكسون اغلبيه ديال لي فيرب في بروميي جروب. يعني زائد البارتيسيب باسي ديال لو فيرب زائد باغ. هاد الكلمه ديال باغ ديما تنزيدوها زائد ان كومبليمون داجون في هاد الحاله ان كومبليمون داجون. اذا هكذا باش نحولوا لا فوا اكتيف لا فوا باسيف او لا فراز. دونك هنا راه واحد اكس بعدا بانت ليا دابا. دونك لا فوا باسيف. دونك هكا باش كندوزو من لا فوا اكتيف لا فوا باسيف. دونك غادي نحبسو في هنايا حتى الفيديو الاخر ان شاء الله.